اڄ اسان ٻاراڻي جو سبق چوويهون پڙهڻ سکنداسين. هن سبق ۾ نون غنو جي آوازن وارن لفظن، نون غنو ڇا کي چئجي ٿو؟ نون اهو نون جيڪو پهرين اکر سان ملي ڪري پنهنجو آواز چٽو نه ٻڌائي، جنهن نون تي ڪا حرڪت نه اچي، اهو نون غنو چورائبو. ان نون جو آواز نڪ منجهان نڪرندو، جيئن چنڊ. پهريون اکر چ، ان سان نون ملي ڪري چ آواز ٺاهي ٿو. چي نون زبر چ، ڊال پيش do. چنڊ. اچو ته سبق کي پڙهون. پيارا شاگردو! هي شڪليون ڏنيون پيون، پهرين اسان هنن شڪلين کي سڃاڻينداسين ۽ هنن جا آواز ڪهڙا آهن. هي شڪل چنڊ جي آهي ۽ چنڊ ۾ آواز ٻه آهن، چ، ڊ. هاڻي پهريون آواز چ جيڪا نڪ منجهان نڪري ٿو ۽ اهو نڪ منجهان آواز تڏهن ٿو نڪري جڏهن ان سان گڏ نون اچي ٿو ۽ نون اهو پنهنجو غنو آواز ڏيکاري ٿو، نون تي ڪابه حرڪت ناهي ۽ هو نون جيڪا آهي چي سان ملي ڪري ۽ پنهنجو آواز غنو ٺاهي ٿو، چي نون زبر چ ڊال پيش do, چنڊ. هي گهنڊو آهي، گهين do ٻه آواز آهن، گهين do. هاڻي هن ۾ به نون غنو آهي جيڪو گهي سان ملي ڪري ۽ پنهنجو آواز غنو ٺاهي ٿو، گهي نون زير گهين ڊال پيش do ان جي هجي هين ٿيندي. انب، ۽ ب ٻه آواز آهن، ۽ الف نون زبر ۽ بي پيش ب. هي نون الف سان گڏ ملي ڪري غنو ٺاهي ٿو، ۽ الف نون زبر ۽ پڙهبو، الف نون زبر ۽ بي پيش ب، ۽ ب. هي شڪل ڏاند آهي، ڏاند، ڏاند ۾ ٻه آواز آهن، ڏان د. هن ۾ به نون غنو آواز ڏيکاري ٿو ۽ نون ڏي الف سان گڏ ملي ڪري غنو ٺاهي ٿو، ڏي الف نون ڏان دال پيش دو، ڏاندو. هيء شينهن آهي، شينهن، ٻه آواز آهن، شين هون. هن جي هجي ٿيندي شين، ي نون زير شين، هي نون پيش هون، شينهن. هي نون غنو آهي، جيڪا هن سان ملي ڪري پنهنجو آواز غنو ٺاهي ٿو ۽ هي نون جيڪا آهي اهو به غنو آهي، جيڪو هي سان ملي ڪري پنهنجو آواز غنو ٺاهي ٿو. هي نون پيش هون، شين هون. هي شڪل ڪئنچي جي آهي، ڪئين چي، ٻه آواز آهن. هن جي هجي ٿيندي، ڪاف ي نون زبر ڪئين، چي ي زير چي، ڪئين چي. ڪاف ي زبر ڪئي ۽ جڏهن هن سان گڏ نون هن سان گڏ مليو تڏهن هي پنهنجو آواز ٺاهيندو، غنو، ڪاف ي نون زبر ڪئين، چي ي زير چي، ڪئين چي. هي شڪل مينهن جي آهي، مينهن، ٻه آواز آهن، مين هين. هي پهريون آواز مين جڏهن نون هنن سان گڏ اچي ٿو تڏهن پنهنجو آواز ٿيندو غنو، ميم ي نون مي. هن نون تي به ڪا به حرڪت ناهي ان جي ڪري هي نون هنن سان گڏ پڙهبو، هنن اکرن سان گڏ. هي نون زير هين. هي نون پنهنجو آواز غنو ٺاهي ٿو جيڪو هي سان ملي ڪري ۽ هن تي ڪا به حرڪت نه آهي ان جي ڪري هي هن سان گڏ پڙهبو. هن جي هجي ٿيندي. ميم ي نون مي هي نون زير هين، مي هين. هي شڪل سونڍ هاٿي جي سونڍ آهي. هاڻي سون ڍي هن ۾ ٻه آواز آهن، سون ڍي. سين واو نون پيش سون. هي نون هن سان گڏ پڙهبو تڏهن هي آواز ٿيندو سون، سين واو نون پيش سون، ڍال زير ڍي، سون ڍي. ليمو، لي مو، ٻه آواز آهن. لام ي زير لي، ميم واو نون مو، لي مو. هن نون تي ڪا به حرڪت ناهي ان جي ڪري هي نون هنن اکرن سان گڏ پڙهبو، ميم واو نون مو ۽ هي نون پنهنجو آواز غنو ٺاهي ٿو، مو. هي شڪل چؤنري جي آهي. چؤنري ٻه آواز آهن. چي واو نون زبر چؤ ري ي زير ري، چؤنري. هي نون ان تي ڪا به حرڪت نه آهي، ان جي ڪري هي نون هنن سان گڏ پڙهبو ۽ هنن سان گڏ پڙهڻ سان هي پنهنجو آواز غنو ٺاهي ٿو، چؤ ري. اچو ته هاڻي سبق کي پهرين هجي سان پڙهون ۽ پوء روا سان. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو، چي واو چو، واو ي زير وي، هي واو نون پيش هون، چو وي هون، ٽي آوازن چو. وي، هون. چي نون زبر چ، ڊال پيش ڊ، چنڊ، گهي نون زير گهين، ڊال پيش ڊ، گهنڊ، الف نون زبر ا، بي پيش ب، انب، ڏي الف نون ڏان، دال پيش د، ڏاند، شين يي نون زير شين، هي نون پيش هون، شينهن، ڪاف يي نون زبر ڪئين، چي يي زير چي، ڪئين چي، ميم يي نون مين، هي نون زير هين، مينهن. سين واو نون پيش سون، دال زير ڍي، سونڍي. لام يي زير لي، ميم واو نون مون، لي مون. چي واو نون زبر چون، ري يي زير ري، چون ري. چي نون زبر چن، دال پيش دو، چنڊ، الف پيش او، ڀي زير ڀي، ري زير ري، يي واو يو، اڀيريو، الف مد آ، هي يي هي، آهي، الف نون زبر ا، بي پيش ب، انب، کي الف کا، همزو پيش او، کائو، ڏي الف نون ڏان، دال پيش دو، ڏاند، ڪاف الف ڪا، هي يي هي، ڪا هي، هي زبر هه، لام پيش لو، هل لو، گهي نون زير گهين، دال پيش دو، گهنڊ، واو زبر و، ڄ يي ڄي، و ڄي، ٿ واو ٿو، شين يي نون زير شين، هي نون پيش هون، شينهن، گاف زبر گ، جيم يي جي، گ جي، ٿ واو ٿو، هي الف ها، ٿ يي زير ٿي، همزو زبر ا، هاٿيء، جيم يي زير جي، سين واو نون پيش سون، دال زير ڍي، سون ڍي، دال زير ڏي، سين پيش سو، ڏي سو، لام يي زير لي، ميم واو نون مو، لي مو، خي زبر خ، ٽي واو ٽو، خ ٽو، الف مد آ، هي يي هي، آ هي، ڪاف يي نون زبر ڪئين، چي يي زير چي، ڪئين چي، ڪاف زبر ڪ، تي زير تي، ري يي ري، ڪ تي ري، ٿي يي زير ٿي، چي واو نون زبر چون، ري يي زير ري، چون ري، خي زبر خ، رون پيش ڻو، خ ڻو، ميم يي نون مي، هي نون زير هين، مي هين، جيم واو جو، خي يي زير خي، ري پيش رو، خير، پي يي زير پي، همزو پيش او، پيء. اچو ته سبق کي روا سان پڙهون. سبق چوويهون، چنڊ، گهنڊ، انب، ڏاند، شينهن، قينچي، مينهن، سونڍ، ليمو، چؤنري. چنڊ اڀريو آهي. انب کائو، ڏاند ڪاهي هل، گهنڊ وڄي ٿو، شينهن گجي ٿو، هاٿيء جي سونڍ ڏسو، ليمو کٽو آهي، قينچي ڪتري ٿي، چؤنري کڻ، مينهن جو کير پيء. پيارا شاگردو هي نون غنو واري وڊيو توهان کي ڪيئن لڳي؟ جيڪڏهن پسند اچي ته لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ منهنجي هن ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهربانيون.